واہ ماما واہ، چٹݨی کٹیندا پئیں۔ ہاں۔ کیڑھیاں کیڑھیاں چیزاں چٹݨیاں مکس کیتی پئیں؟ ایندے وچ او مکس دوائیاں کیتی نا۔ کیڑھیاں کیڑھیاں؟ کھاوݨ دے باوجود بندہ ٹائٹ تھی ویندا ہے۔ ݙسا سہی کیا کیا ہے؟ ݙکھیندا نہیں۔ ݙس سہی، اگر ٻئے اساں وی کھاؤں جو سہی، طاقت کیڑھی چیز ہے؟ ماما، ایندے چ ہک تے وی رتی مرچ۔ واہ واہ۔ ٻئی ہے ایندے چ ساوی مرچ، جیڑھا کٹی بیٹھے جوان، اے ہے۔ واہ۔ ساوی مرچ۔ ٹھیک ہے۔ ول اوں کنے بعد ہے وی اے دھݨیا۔ واہ واہ۔ ولا اوں کنے بعد تیݙا اللہ بھلا کرے، ایندے چ تھوڑا جیہاں پیاز تے مقصد ہے ݙوجھا سلاد والا، سلاد والی کارا، او اے رتی مرچ نہیں جیڑھی، اے رتی مرچ۔ ہاں۔ ایندے وچ کجھ ٻئی مکس کیتی پئے لالا اساں۔ کیا؟ ایندے وچ دگا ہے، دگا۔ او کیا ہوندا ہے؟ ݙس ہݨ، ݙس، ݙس، ݙس۔ اے ماما غلط نہ آکھنا، اے جیڑھی ہے نا رتی مرچ ہے، خاص طور تے ایندے چ مفاد، ٻہوں سارے مفاد ہن۔ ٹھیک ہے۔ ایندے چ پہلے تے اے مفاد ہوندے آہدن کہ بھائی جیڑھے کینسر دے جراثیم ہن نا، مرچ انہاں کوں کنٹرول کریندی ہے رتی مرچ۔ واہ واہ۔ خاص طور تے ایویں مقصد ہے ٻہوں سارے مفاد ہن انہاں دے۔ اس واسطے ولا ایندے ݙہی مکس کرن۔ اچھا۔ جی ہاں۔ چٹݨی میں نا یکا کھاندو؟ جی ہاں، جی ہاں، چٹݨی اساں تقریباً یکا کھاندوں۔ ڈیلی؟ ہاں جی ہاں، جی ہاں۔ چٹݨی دا فائدہ ہے؟ جی ہاں، ایندا فائدہ ہے۔ معدہ صحیح رہ ویندے، ٹھنڈا رہ ویندے۔ اس واسطے۔ واہ واہ، واہ واہ۔ ہالی کٹی نہیں پئی، جیلے کٹی جو ہے نا پچھے والا بات بݨا۔ اے جوان کٹیندا پئے، جیلے کٹ کنے بݨا کنے ٹائٹ کریسی ولا ہی تہاکوں ݙکھیندے سے، ہیں؟ پیوو، پیوو، کھاؤ، کھاؤ۔ پیوو، پیوو، کھاؤ، کھاؤ۔ ہاں۔ واہ، واہ، واہ۔ دوری وی ایندی ہے، پتھر دی ہے۔ اچھا، پتھر دی ہے۔ جی ہاں، دوری ٹھیکری دی نہیں۔ جی ہاں۔ واہ، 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 پراݨے دور دی ہے۔ جی ہاں، پراݨے دور دی ہے۔ اڄ وی اساں بلوچ لوگ مقصد ہے خاص مولوی دی۔ ہے مولوی؟ جی، جی۔ اڄ وی بلوچ لوگ اساں خاص طور تے پتھر دی دوری ڳول کے نا، اے پتھر ہے یا ٹھیکری دی مٹی دی بݨی ہے؟ نہ، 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 مٹی دی نہیں۔ ہیں؟ اے خالص پتھر ہے۔ اچھا، خالص۔ خالص اوریجنل پتھر گھڑیا نئیں والا۔ اچھا۔ خالص کالا پتھر نئیں والا ہے۔ واہ واہ، جی۔ میں سمجھی پیا میں ٹھیکری دی ہے۔ نہ، ٹھیکری دی نہیں۔ یعنی کہ پتھر دی نہ ترٹدی ہے، نہ بھڄدی ہے۔ جی ہاں، جی ہاں۔ وزن ہی تیندا ہوسی۔ وزن ہی چنڳا بھلا۔ اچھا، دا بݨ ونڄے چٹݨی تہاکوں ݙکھیندے سے حالی۔ جوان متھا ماری پئے۔ کیویں ماما؟ ہاں، ہاں، بݨا پئے۔ کیا سٹیندے پئے مولوی ہے ہݨ؟ ایندے چ سائیں میݙے کوں آکھ بند گوبھی دا چھلکا۔ واہ۔ پیاز کٹیا ہویا۔ واہ۔ کھیرے کٹے ہوئے۔ واہ۔ کھیرے کٹے ہوئے۔ سٹ ݙیو، رگڑا لڳدا پئے۔ جی ہاں۔ اے ہݨ پیاز کوں بند گوبھی نے کوں رگڑا لائی پئے۔ ابھی کیا ڈال رہے ہو اس میں؟ دہی۔ ہاں بھائی جان، ہݨ بھلا اردو شروع کر ݙیوں یا جیڑھی چیز ہے تیکوں آوے۔ چٹݨی کٹیندا پئیں سرائیکی ٹھیک ہے۔ جی ہاں سائیں، سرائیکی اے جیڑھا ہے نا چٹݨی ہر زبان والے استعمال کرن، سرائیکی ہوون، بلوچ ہوون۔ بلوچی اچ چٹݨی ہے۔ جی۔ بلوچی اچ۔ جی ہاں، بلوچی اچ چٹݨی آہدن ایکوں۔ سرائیکی اچ زیادہ تر چٹݨی آہدن ایکوں۔ اللہ تیݙا بھلا کرے، ولا اوں کنے بعد اردو ہے تو اردو اچ زیادہ چٹݨی استعمال کرن پئے، ہاں، چٹݨی لے آؤ۔ چٹݨی لے آؤ، پنجابی اچ ہی۔ پنجابی اچ ہی۔ اے مقصد ساریاں دی ہکا ہے۔ اے ہکا ٻولی دا تقریباً، اے جیڑھا لفظ ہے، تمام زبان دی ہکا۔ ہکا ہے، اکثریت۔ ہاں جی، اکثریت۔ سندھی وی چٹݨی آکھسن۔ سندھی چٹݨی آکھسن۔ ماڑو چٹݨی لے آؤ۔ ہاں۔ ماما۔ چٹݨی ہیݙے کر۔ ہیݙے۔ بلوچی چ آہدن بھائی، آہدا چٹݨی آ بیار، نغمہ وروں۔ سرائیکی چ آہدن یا چٹݨی بݨاؤں۔ ہاں، چٹݨی بݨاؤں۔ تے روٹی کھاؤں۔ ماما جی میں رگڑیندا بیٹھے، ایکوں مولوی انہاں لے کو گھوٹے دا او لا ݙے وݙا۔ جی ہاں، خسخاس والا۔ خسخاس والا۔ ہاں، رگڑیسی صحیح بس۔ اے گجرا چکسیں نا، تیݙے میل دا ہوش اݙ ویسن۔ نہ واہ۔ ہاں۔ اچھا، تو میں اس قسم دی زبان استعمال کریندے سائیں۔ ہاں، اے مختلف۔ ہاں۔ شارٹ نا۔ ہاں۔ مولوی ہݨ سٹ۔ جی، ہٹ۔ مولوی، اے تیویں وچ جیویں گھاٹا بٹک کھیر ہو۔ پہلے بݨائے سے نا، شاپر دے اندر ایکوں گھاٹا کیتے تھے۔ اچھا، ورنہ تاں پھٹی پھٹی ہوندے، داݨا داݨا ہوندے۔ ہاں، اوں تھیا پیا ہوندے۔ جی، جی، اوں تھیا پیا ہوندے۔ تھوڑا جیہا پاݨی سے۔ پاݨی سٹݨے؟ ہاں، تھوڑا جیہا پاݨی رلیسوں۔ آوݨ۔ بس۔ تاکہ چٹا ہے، کھیر ہے، ضائع نہ تھیوے۔ نہ، نہ۔ پاگل ہی پتہ نہیں کیا ہے۔ کیا آہدے مولوی؟ کجھ نہیں، او چھوڑا کو پتہ کیا۔ رلا، رلا، اینکوں رلا توں۔ اے رلدے پئے۔ رلا اینکوں۔ اے ݙو نمبر کم تھی ڳیا ہے۔ رلا ہے۔ واہ واہ، واہ واہ۔ نمک سٹی؟ نہ، سٹݨا ہے، سٹݨا ہے۔ نمک تھوڑا جیہا سٹ۔ بس، بس، بس۔ وہ دیکھو سٹوں۔ ہݨ کلیئر تھی ڳئی ہے۔ اچھا، ہݨ کلیئر تھی ڳئی ہے۔ کھاوݨ والے کوں سݙ، آؤ کھاؤ آپ۔ ہݨ کھاوݨی ہے۔ ہاں۔ تے ہݨ چٹنی کلیئر تھی ڳئی۔ واہ مولوی واہ۔ چٹنی کلیئر۔ بس۔ ماما بس کر، ݙیکھاں کیا بچائی۔ اے ݙیکھو پسینہ ݙیکھو، جتنا زور کٹݨ تے لائے سی، اتنا زور کھاوݨ تے لائے سی۔ اے ماما چٹنی کیویں آئی؟ ہیں؟ چٹنی کیویں آئی؟ گدائے آدھے والے نا گراں اچ کمی پوے سی۔ چٹنی دی ماما ٻی ڳالھ کہنا، اے تیرے ہتھ تے شیری ہے۔ ایویں نا؟ شیری ہے والا، ٻی وی کجھ ہے۔ ٻی کیا ہے؟ ہیں؟ ٻی کشے کنے بچا۔ اے گودا پھوک ڳئے۔ پھوک ڳئے میں کہ۔ چلا، او آندا کلام ہے، پہلے والا پتہ لڳے بندہ او۔ ہاں، عینک پا۔ واہ واہ، عینک پا کے روٹی کیوں کھاندے ہیں؟ ڈھیر ݙسدی ہے۔ پسینہ اکھیں کوں ویندے، پسینہ۔ ہاں۔ تو عینک نہیں کرے۔